اوهين اسان کي الله سين جيڪو دين ڏنو آ ان دين جو نالو اسلام آ ۽ اسلام مڪمل دين آ ۽ اسلام اهو دين آ جنهن جي الله سين قرآن مجيد جي اندر ساراهه ڪندي فرمائي ان الدين عند الله الاسلام. مان الله کي محبوب مان الله کي پيارو دين به اسلام آ. اسلام ۾ دين ۾ وڏيون ڀلايون آهن، وڏيون برڪتون آهن، پر اوهين اسان وٽ الله جو دين، الله جو قرآن ۽ ڪلمو لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم ائين ناهن آيا. وڏيون جوانن قربانيون ڏنيون. هر ماڻهوء کي ٽي شيون پياريون هونديون آهن، جان، مال، اولاد. اهي منهنجي سائين جا غلام ها، اهل بيت ها، جن کي جان پياري نه هئي، مال پيارو نه هو، اولاد پيارو نه هو، پيارو هو ته الله جو دين پيارو هو، پيارو هو ته الله جو حبيب پيارو هو، پيارو هو ته ڪلمو لا اله الا الله محمد رسول الله پيارو هو. اڄ ڏينهن تائين صحابه جي دنيا ديواني آهي. اڄ به سڄي دنيا ان دين جي سپاهين جي ديواني آهي. جن وڏيون قربانيون ڏئي در در تي دين پهچايو ۽ حضور جي سارن غلامن، حضور جي سارن صحابن جو الله سين وڏو درجو رکيو آهي. پر وري سوا لک صحابه جي سونهن ۽ سينگار آ ته جناب صديق اڪبر آ. ٻئي تڪڙي جو سبحان الله. ابتدائي دور ۾ جڏهن سڄي مڪي ۾ ڪفر هو، نه ڪو الله جي ڳالهه ٻڌڻ جي لاء تيار نه هو. ضديت هئي، جيئن هينئر ضديت آ. متڪبر قوم هئي، پنهنجي ڍنگيندا ها. ان وقت جڏهن محبوب خدا مڪي پاڪ وارن کي سڏي لا اله الا الله جو اعلان ڪيو، چار هستيون هيون جن محمد مير جي دعوت تي جيء جيء چيو هو. چار مردن ۾ ابوبڪر صديق هيو. ٻارن ۾ جناب علي المرتضيٰ هيو. عورتن ۾ رسول الله جي پهرين گهر واري امهات المومنين اما خديجة الڪبريٰ صاحبه هئي ۽ غلامن ۾ حضرت سيدنا زيد بن حارثه هيو. جن حضور جي دعوت تي جيء جيء چيو ۽ حضور جي دعوت کي قبول ڪري اسلام سان سرفراز ٿيا. توجه آهي ڀاء. قربان وڃان ان محبوب محمد مير جي غلامن تان، جن خدا جو قسم اسلام جي لاء وڏا ڏک ڏٺا، قرآن مجيد جي لاء وڏيون تڪليفون ڏٺيون. زمين ڪنبي ويندي هئي پر مصطفيٰ جي غلامن جي ايمان ۾ لوڏو نه ايندو هو. وڏي آواز سان چيو سبحان الله. توجه آهي ڀاء. ۽ خدا جو قرآن مجيد منهنجي آڏو آ. وري حضور جي غلامن ۾ سيدنا ابوبڪر صديق اها هستي آ، اها شخصيت آ. جهڙا منهنجي سيدن فرمايو ارحم امتي بامتي ابوبڪر. نبي سين فرمايو ته منهنجي امت ۾ ڀلي ۾ ڀلو ابوبڪر آهي. ٻئي ته کڻي چئو سبحان الله. ڪير ابوبڪر جنهن جي تعريف الله جي قرآن ڪئي آ، رب رحمان ڪئي آ، نبي آخر زمان ڪئي آ، هر ڪلمي واري مسلمان ڪئي آ. وڏي آواز سان چيو سبحان الله. جيڪي سيدنا ابوبڪر صديق سائين جا غلام هئا ٻئي هٿ کڻي چيو سبحان الله. جل الله جي قرآن مجيد ۾ سيدنا ابوبڪر صديق سائين جي هيئن به تعريف ڪئي. قرآن ۾ فرمائي ٿو والسابقون الاولون. الأولون من المهاجرين والأنصار. اڄ ڪولي آهي هتي ته مان شڪارپور تائين وڃان. ان ڪري مان منزل ڊگهي ته ايندو ئي ناهيان. مان اتي پنهنجي گهر ۾ هلندو آهيان پر مان صرف سائين جي اصرار تي آيو آهيان. ٻئي ته ڪري چئو سبحان الله. الله جو قرآن ٿو فرمائي حضور جا غلام هڪڙا مهاجر ٻيا انصار. مهاجر چئبو آهي هجرت ڪرڻ واري کي. انصار جي معنيٰ آهي مددگار. الله جي قرآن ۾ اعلان ڪيو والسابقون الاولون من المهاجرين والانصار. وڏي آواز سان سڻا تنهنجي غلامن ۾ والسابقون الاولون تنهنجي غلامن ۾ اول درجو مهاجرن جو آهي ۽ ٻيو درجو انصارن جو آهي. اسان تي آڱر کڻندي آ دنيا ته هنن ملن ظلم ڪري ڇڏيو. ڪيئن؟ توجه آهي؟ چي حق علي جو هو، هنن ابوبڪر کي اول درجو ڏئي ڇڏيو. توجه آهي ڀاء؟ اڄ مان توهان کي سمجهائڻ به آيو آهيان. توجه آهي؟ ۽ اوهان جا شڪ وهم به دور ڪرڻ آيو آهيان. ڪن جا مڙي. قرآن اعلان ڪيو، قرآن فيصلو ڪيو ته مصطفيٰ تنهنجي غلامن ۾ اول درجو والسابقون الاولون والسابقون الاولون من المهاجرين والانصار سهڻا تنهنجي غلامن ۾ اول درجو مهاجرن جو، مهاجر ڪنهن کي چئبو آهي؟ هجرت ڪرڻ واري کي، ۽ سهڻا تنهنجي غلامن ۾ ٻيو درجو انصارن جو، انصار معنيٰ مددگار. توجه آهي؟ ۽ قرآن اول درجو ڏنو مهاجرن کي، پوء هجرت ۾ ابوبڪر هيو يا نه هيو؟ وڏي آواز ۾. قرآن ابوبڪر کي ڪائون درجو ڏنو؟ اڃا وڏي آواز ۾. پهريون درجو. حضور جا سڀ غلام ويٺا آهن. هن نهار مڙي عثمان سين ويٺو آ، امير عمر ويٺو آ، جناب هن نهاري مڙي عثمان سين ويٺو آ، شير خدا علي سين ويٺو آ. توجه آهي؟ انس، جابر، طلحه، زبير، عبدالله سڀ ويٺا آهن. منهنجي سائينء به اول درجو ابوبڪر کي ڏنو. نبي سين فرمايو، ارحم امتي بامتي ابوبڪر. منهنجي سائينء پهريون نالو ڪنهن جو کنيو؟ چي ابوبڪر جو. هيڏي هيڏي نهار مون ڏي مسئلو سمجهايان. آسماني ڪتاب گهڻا آيا؟ وڏي آواز سان، چار، توريت، زبور، انجيل، قرآن مجيد. پهرين توريت آيو يا قرآن آيو؟ چيو وڏي آواز سان، توريت. پهرين آيو يا قرآن آيو؟ چيو وڏي آواز سان، چيو انجيل. پهرين زبور آيو يا قرآن آيو؟ چيو زبور. قرآن چوٿين نمبر تي آيو نه، پوء جي چوٿون نمبر علي سائين جو ٿيو ته ڇا علي جو شان گهٽجي ويو؟ چوٿين نمبر تي هي الله جو قرآن آ، ڇا ڪتابن ۾ قرآن جو شان گهٽجي ويو؟ اڃا وڏي آواز سان، بلند آواز سان، رسول الله جون چار نياڻيون سڀني جي ڪتابن ۾ هن، اما زينب رسول الله جي وڏي نياڻي، بي بي رقيه رسول الله جي ٻيو نمبر نياڻي، ام ڪلثوم رسول الله جي ٽيون نمبر نياڻي، اما فاطمه رسول الله جي چوٿون نمبر نياڻي، پوء چوٿين نمبر تي بي بي فاطمه آهي، ڇا بي بي فاطمه جو شان گهٽجي ويو؟ اڃا وڏي آواز سان. پهريون ابوبڪر، ٻيو عمر، ٽيون عثمان، چوٿون علي، ڇا جيڪو چوٿين نمبر تي شان گهٽجي ويو؟ اڃا وڏي آواز سان، بلند بلند آواز سان چيو. پهرين آدم عليه السلام آيو يا حضور آيو؟ پهرين نوح عليه السلام آيو يا حضور آيو؟ پهرين ابراهيم عليه السلام آيو يا حضور آيو؟ سوال انبياء ۾ سائين آخري آيا، ڇا نبي سائين جو شان گهٽجي ويو؟ اڃا وڏي آواز سان چريا مهمان خاص هميشه پڇاڙيء ۾ ايندو آهي. اڃا وڏي آواز سان خدا جو قرآن مجيد منهنجي آڏو آ. او شڪارپور وارؤ غلط فهمين جا شڪار نه ٿيو. خدا جو قسم کڻي ٿو چوان اسان عليء جا حبدار آهيون. علي اسان جو آ، اسان عليء جا آهيون. پر جيڪو عليء کي مڃي ان کي ابوبڪر کي به مڃڻو پوندو. جيڪو عليء کي مڃي ان کي عثمان ۽ عمر کي به مڃڻو پوندو. ٻئي ته کڻي چئو سبحان الله. اي نهار موني، حضور به ابوبڪر کي اول نمبر ڏنو، قرآن به ابوبڪر کي اول نمبر ڏنو. ڀلا جي قرآن جو فيصلو به توکي سمجهه ۾ نٿو اچي، نبي سائين جو فيصلو به توکي سمجهه ۾ نٿو اچي، توجه آهي ته پوء ڀٽائيء کان ٿا فيصلو ڪرايون. ته ڀٽائي ابوبڪر کي ڪهڙو نمبر ٿو ڏي، علي سائين کي ڪهڙو نمبر ٿو ڏي. ڀٽائي ٿو چئي ته اول اديبن ڪيو اذ هما في الغار. ڳالهه وڏي آواز سان. اول اديبن ڪيو اذ هما في الغار، ٻيو عادل سينر وار، ٽيون ذوالنورين ظهورين دري ٻڌي دستار، چوٿين ڪوٽ خيبر جو فتح ڪيو نروار، چارئي چڱا جوڌار هئا هيڪاندا حبيب. اڃا بلند آواز سان، وڏي وڏي آواز سان چيو سبحان الله. ڪير ابو بڪر؟ ابو بڪر جا ديوانا ٻئي هٿ کڻي چيو سبحان الله. رات جو وڳڻو آ، امان عائشه سائڻ ٿي فرمائي، آئون رسول الله سان هڪڙي بستري تي هان، رسول الله جي چادر تي هان. امان عائشه ٿي فرمائي، آسمان ڏي پئي نهاريان، آسمان ستارن سان چمڪندي نظر آيو. امان عائشه ٿي چئي، دل آواز ڏنو، او عائشه، اڄ پنهنجي بابي ابوبڪر جو شان عربي محمد ڪريم جي زبان مان ٻڌو. يا رسول الله! پاڻ ٺهندا به ڪونه، شهيد ڪندو اٿئي هتي مان. وڏي آواز سان چيو سبحان الله. اڃا ٻئي هٿ ڪري چيو سبحان الله. توجه آهي؟ يا رسول الله! امان عائشه پڇا پئي ڪري، او منهنجا سهڻا سائين! اوهان جي سارن غلامن ۾ هر غلام نرالو آ، پر منهنجا سائين توهان جي غلامن ۾ اهڙو ڪو غلام آهي جنهن جون ايتريون نيڪيون، ايترا ثواب جيترا آسمان ۾ ستارا. وجي سنگهه مرڪي چيو ته ها حميرا! امان شاهه فرمايو، ان ڏيهاڙي مون ڏي ان لاء پڇا ڪيم ته حضور جي زبان مان بابي جو شان ٿي ٻڌڻ چاهيان. سائين جن مرڪي فرمايو ته ها حميرا! سائين جن به سمجهي ويا ها. حميرا! ها، وڏي غلامن ۾ هڪڙو آهي، جنهن جو نالو امير عمر آهي. وڏي آواز سان ايتريون نيڪيون ۽ ثواب اٿس، جيترا آسمان ۾ ستارا. يا رسول الله! بابو! وجيسين مرڪي فرمايو، حميرا! ڏاڏي چيو، سبحان الله! وجه سين فرمايو حميرا امير عمر جون آسمان جي ستارن جيتريون نيڪيون پر اي حميرا منهنجي يار ابوبڪر جي غار واري نيڪي جي مٽي نه ٿينديون. اڃا وڏي آواز سان چيو سبحان الله خدا جو قسم ڪير ابوبڪر سان مقابلو ڪري. ابوبڪر، هي ڏيار مون ڏي، سڄو مڪو دشمن آ، پنهنجا پراوا دشمن هن، لا اله الا الله جي ڪلمي جي ڪري، توحيد جي واعظ جي ڪري سڄو مڪو دشمن آ، يار اهڙي گهڙي اچي وڃي ٻچا ڇڙا پنڌ ڇڏيندي، امان ڇڙي پئي ته ڇڏيندي، بابو ڇڙڻو پئي ته ڇڏيندي، يا رسول الله جان ڏيندم پر مٺڙا محمد مان ابوبڪر تو مٺڙي نبي کي نه ڇڏيندس. اسان اوهان به اهو وچن ڪيون، اسان به جان ڏينداسين، پر اسان اسان محبوب خدا سان بي وفائي نه ڪنداسين. چيو وڏي آواز سان، بلند آواز سان چيو، اسان به سهڻي نبي سان چيو بي وفائي نه ڪنداسين. هي ڏيهر منهنجي نبي سان وفا جو ثبوت ڏيڻو اٿو ته حق جا عالم اڄ ميدان تي بيٺا آهن. توجه آهي، ظالمن جي مقابلي ۾ حق جا عالم ميدان تي بيٺا آهن. چيو ان شاء الله عشق رسول حب رسول جو نعرو هڻي اهڙي نهاري مون چيو ان شاء الله هر قيمت تي ٺپو ڪتاب تي هڻي حق جي عالمن کي ڪامياب ڪنداسين. اڃا وڏي آواز سان بلند آواز سان چيو. اي الله جي قرآن مجيد ۾ عالمن جي تعريف ڪئي. وڏي آواز سان چيو سبحان الله. ابا هيئن ٿي لائوڊ کان بلند آواز سان چيو سبحان الله. ٻاويهون سيپارو کول جنهن ۾ الله جي قرآن مجيد ۾ علماء جي تعريف ڪئي آهي. قرآن فرمائي ٿو انما يخشي الله من عباده العلماء. ڇو ته الله سين قرآن ۾ عالمن جي ساراهه ڪئي آهي ته الله کان ڊڄڻ وارا عالم آهن. هيڏانهن وڏي آواز، هڪ طرف ظالم هن ٻئي پاسي عالم آ، هاڻي تون ساٿ ڪنهن جو ڏيندين؟ جو عالمن جو وڏي آواز آ، قرآن ۾ به عالمن جي ساراهه، محبوب خدا فرمايو، العلماء ورثة الانبياء عالم اسان نبين جا وارث آهن. ۽ ڀٽائيء به عالمن جي ساراهه ڪئي. ڀٽائي فرمايو ته ڀلي ڄايون مائرون سنديون صالحن، محشر جي ميدان ۾ ڏاج تنهين ملن، باقي ٻين ويچارن اوجاڳائي اجايا ڪيا. سورن ۾ سڙي وئي وياجيء جي ماء، شرابيء جي ماء، ظالم جي ماء، قاتل جي ماء، خدا جو قسم ڪمائي وئي عالم جي ماء، حافظ جي ماء، نمازيء جي ماء، غازيء جي ماء، حاجيء جي ماء، مجاهد جي ماء. اڃا وڏي آواز سان ٻئي ته ڪري چيو سبحان الله. قرآن جا عاشق ۽ قرآن وارن جا ديوانا بلند آواز سان چيو سبحان الله. پر مان سمجهان ٿو سڀ سنڌي نه سمجهندؤ جيڪي سنڌي سمجهو ڏاڍي چيو سبحان الله. جيڪي ٻروچڪي سمجهو ڪل ڪشين سبحان الله. جيڪي بروهي سمجهو ڪل پاٻو سبحان الله. جيڪي بلوچي سمجهو ڪل خني سبحان الله. جيڪي اردو سمجهو سڀ ڳهو سبحان الله. جيڪي سرائيڪي سمجهو سڀ آکو سبحان الله. جيڪي ڪجهه به نٿا سمجهو ته به ڏاڍي چئو سبحان الله. اڄ خدا وهڙي واه سائين عبيدالله چنا صاحب تنهنجو پروگرام اڄ رڱجي ويا هو حبيبيا مدرسي وارو شڪارپور وارو. وڏي آواز سان چئو سبحان الله. الله عاشق رسول ڪهڙي جو ذڪر ڪري ڪهڙي جو ڪيان موٽان ٿو مان ابوبڪر صديق سائين تي. پر اڄ دل آواز ڏنو آ، دل مان آواز آيو، اڙي مرد قلندر جو ذڪر ڪيان، توجه آهي؟ ۽ انشاء الله ٻڌندؤ ته اندر کلي پوندو. نبي جو دشمن عبدالحق آرائين قادياني اٿيو، توجه آهي؟ نبي سائين جي شان ۾ گستاخي ڪئي، توجه آهي ڀاء؟ هي نهار مون ڏي. الله اڪبر جتي باطل آيو نمرود جي صورت ۾ اتي حق آيو ابراهيم جي صورت ۾. وڏي آواز سان، جتي باطل آيو ابو جهل جي صورت ۾، اتي حق آيو محمد رسول الله جي صورت ۾، جتي باطل آيو فرعون جي صورت ۾، اتي حق آيو موسيٰ جي صورت ۾. وڏي آواز سان چيو سبحان الله. توجه آهي عبدالحق آرائين قادياني نبي سڄي رنيار مڙي نبي سڄي دشمن قادياني نبي سڄي شان ۾ گستاخي ڪئي علماء کي گهٽ وڌ ڳالهائين توجه آهي. عالم گڏ ٿيا، وڏي آواز سان چيو سبحان الله. منهنجي نبي سائين جو سهڻي جا غلام گڏ ٿيا، مرد مجاهد ميدان تي لٿا، تڪبير جي نعرن سان ڪرونڊي جو شهر گونججي ويو. ان وقت عبدالحق آرائين کي بچائڻ وارا وقت جا رئيس وڏيرا الله اڪبر جا نعرا هڻي. عالم ميدان تي لٿا، يا اسان رهنداسين يا عبدالحق وارا ئي رهندو. خدا جو قسم آ، ان عالمن جي ميڙ ۾ مرد قلندر حضرت حاجي ماڻڪ شر رحمت الله عليه به هيو. ڏاڏي جو سبحان الله. الله اڪبر حاجي ماڻڪ به هيو توجه آهي ان وقت ان جي چهري تي ڏاڙهي به نه هئي. پر عاشق رسول هيو، علماء جو خادم هيو، علماء جو محب هيو، ڏاڙهي پٽڪي وارن جو غلام هيو. توجه آهي؟ ان وقت جوان عالمن جي ميڙ ۾ روئي رب کان دعا گهري. توجه آهي؟ مولا! يا الله! اهو مون کي فتح ملي، مون کي طاقت ملي. اڄ عالمن جي ميڙ ۾ الله ارمان جي شرط سان واعدو ٿو ڪيان. هن ڌرتي تي يا محمد جو گستاخ رهندو يا هن ڌرتي تي محمد جو عاشق عاشق رسول حاجي ماڻڪ رهندو. وڏي آواز سان چيو سبحان الله. بلند آواز سان. واري واه سائين عبيد الله چنا. جلسو ڪرائي ته سائين عبيد ڪري رنگ جي ويا هو جو شڪارپور وارا. ٻئي تڪڙي چيو سبحان الله. توجه آهي ڪن جا منهنجا. حاجي مالڪ گهر آيو، پريشان آ، امڙ ويجهو آئي آ، ابا مالڪ ڪنهن لڙي آئين، ڪير وڙهيو اٿئي؟ هيء روئي ماء جي پيرن تي ڪري پيو. امان پڇا پئي ڪري، پٽ ڏي خبر ڇا ڳالهه آ، پر روئين ٿو ڪيئن؟ امان عبدالقارائين قادياني آ، نبي سنگهه شان ۾ گستاخي ٿو ڪري. علماء کي گهٽ ٿو ڳالهائي، اي منهنجي اما، عالمن جي ميڙ ۾ مهمان ڪر، الله سان واعدو ڪري آيو آهيان، يا عبدالحق قادياني رهندو يا هن ڌرتي تي محمد جو غلام حاجي ماڻڪ رهندو. وڏي آواز سان چئو سبحان الله. توجه آهي؟ ماء به ته ماء هئي نه. وڏي آواز سان چئو سبحان الله. ماء به ته ماء هئي. سيني سان لائي ٿي چي ماڻڪ دعا اٿئي منهنجي. محمد جي عشق ۾، نبي جي عشق ۾، علماء جي محبت ۾ هي ته هڪڙو بچيو آ، سڀ ماڻڪ هجن مان قربان ڪرڻ لاء تيار. وڏي آواز سان چيو سبحان الله. توجه آهي؟ اي نهاري منهنجي. ڪهاڙو کڻي الله اڪبر جو نعرو هڻي عشق رسول جو نعرو هڻي جوان نڪتو جتي قادياني عبدالحق لڪل هو الله جي نالي سان وڃي ڪري وار ڪيائين ٿو. ان وقت هن کي لڪائڻ جي لاء حيلا ڪيا ويا. پر حاجي مانڪ پوري خبر ورتي ته هتي لڪل آ، بس اتي سڌي ڪهاڙي جو وار ڪيو. پهريون ڪهاڙو الله اڪبر جو نعرو هڻي ڪهاڙو هنيس پٽ تي ڪريو، هٿ ڪٽيس، زبان ڪٽيس، ڪهاڙو هڻندو رهيو. پوليس جون موبائلون آيون هيڏي نهاري مڙي دماغ ذريون ذريون ڪري ڇڏيس. پوليس جون موبائلون آيون هيڏي جوان مرد قلندر وڏي خوشيء سان گرفتاري ڏني. توجه آهي، عدالت جي ڪٽهڙي ۾ آيو، ان وقت جج هن کي سزا ٻڌائڻ وارو سيد هيو. ڪير هو؟ سيد هيو. اي نهر مڙي، حاجي ماڻڪ جيل جي ڪال ڪوٺڙي جي اندر آيو، انهن جوانن جي قربانيون ياد ڪيو. توجه آهي، انهن جوانن جا اوهين اسان قرضي آهيون. شهيد. عدالت جا اوهين اسان قرضي آهيون. وڏي آواز سان انشاء الله انشاء الله شهيد جي خون سان وفا ڪنداسين، اسان جي شهيد سان واعدو ڪيو هو هر موقعي تڪبير جا نعرا هڻي تنهنجو ساٿ نڀائينداسين ۽ شهيد جي ٻچن کي به هن لائوڊ اسپيڪر جي ذريعي جلسي دا پيغام پهچائيندو چوان علامه راشد صاحب آپ قدم بڙهائو هم آپ ڪي ساٿ. اڃا وڏي آواز سان عالمن جا خادم ٻئي هٿ کڻي چيو سبحان الله. اڃا به وڏي آواز. نعرہ تڪبير قائد جمعيت مولانا فضل الرحمان علامه ڀائو راشد محمود سومرو نعرہ تڪبير. دل ٿي چئي ته انهن بزرگن جي هڪ دفعو ٻيهر اهڙي تعريف ڪيان جو ٻڌڻ سان اندر ٺري پئي. جيڪي علماء ديوبند جا خادم هو ٻئي هٿ کڻي چيو سبحان الله وڏي آواز ۾. هم ديوبند ني اسلام ڪا پرچم. ٻئي هٿ کڻي چيو سبحان الله. هم ديوبند ني اسلام ڪا پرچم. دنيا ۾ لهرايا هي ظلم ستم ڪي دور ڪي اندر حق ڪا ديپ جلايا هي. ٻئي هٿ کڻي چيو سبحان الله اڃا به وڏي آواز سان. هم ديوبند ني اسلام ڪا پرچم دنيا ۾ لهرايا هي ظلم ستم ڪي دور ڪي اندر حق ڪا ديپ جلايا هي. ٻئي هٿ کڻي چيو سبحان الله اڃا به وڏي آواز سان. احمد علي گنگوهي ٿانوي مدني هماري رهبر هين عشق رسول ڪا سبق پڙهايا ڪشميري شاهه انور ني. وڏي آواز سان چيو سبحان الله اڃا ٻئي هٿ کڻي چيو سبحان الله. عشق رسول ڪا سبق پڙهايا ڪشميري شاهه انور ني شرڪ بدعت ڪي بيمارون ڪو. شرڪ بدعت ڪي بيمارون ڪو جام توحيد پلايا هي ظلم ستم ڪي دور ڪي اندر حق ڪا ديپ جلايا هي. اڃا ٻئي تڪڙي جو سبحان. پر ٻئي هٿ کڻي چيو سبحان الله اڪبر تو جاهي هاڻي مصرع ٻڌجانء اندر ٺري پوندي ٻئي هٿ کڻي چيو سبحان. مشرڪون ڪي بربادي لي ڪر آيا خان گل الله. شاهه عطاء الله. ٻئي ته کڻي چئو سبحان الله. الله اڪبر واري واه سائين حبيب الله چندا. ته وڏي وڏي آواز سان چيو حق جو عالم اهي نه وڃن ها اهي نه وڃن ها وڙي وا منهنجا سنڌ جا سورهيه دودا خالد ڀيٽائي ٿو چئي هن نهاري مڙي موت پوي ٿو موت. او سائين حبيب الله جهڙيون هستيون. توجه آهي انهن هستين جي لاء ڀٽائي سين فرمايو، موت پوي ٿو موت، تون جو آئين اوچتو، گهڻا ڪنڌر کائي، ارڏا ۽ اڻ موٽ، لاڙو ڪرين ها لطيف جي، ڪانه پوئي ها کوٽ، هت گهايئي اهي گهوٽ، جن مندن هئي مر. سائين حبيب الله چنا مرد قلندر هيو. اڃا وڏي آواز سان مرد قلندر هيو سائين حبيب الله چنا جو خال ڪير ڀري. توجه آهي ته مائرا ڀٽائي ڪجهه ته ڀلا تن جا ڀاڳ جيڪي ڪمائي ويا ڪالهه هيرا موتي انهن وٽ هيا هزارين لال ونڊي ورهائي پاڻ ۾ ويا جوڳيئڙا جال لا خوف عليهم ولا هم يحزنون انهن سندا احوال گذري ويا اٿن سال ته به جيئرا آهن جا اڃا وڏي آواز سان ٻئي ته کڻي چئو سبحان الله. مشرڪون ڪي بربادي لي ڪر آيا خان غلام الله ڪهه ري خدا مرزا ڪي ليي ٿا سيد شاهه الله. وڏي آواز سان چيو سبحان الله. ڪهه ري خدا مرزا ڪي ليي ٿا سيد شاهه عطاء الله. مسئله ختم نبوت پياري. مسئله ختم نبوت پياري مفتي ني حل ڪر پايا هي ظلم ستم ڪي دور ڪي اندر حق ڪا ديپ جلايا هي. ڀائي دخل جو سبحان الله اڃا به وڏي آواز سان توجه آهي. وري وهابي مانڪ شرع وري خوشي سان گرفتاري ڏنئي. ان وقت ٻڌائڻ وارو سزا سيد هيو. جيل جي ڪال ڪوٺڙي جي حاجي ماڻڪ اندر آيو. جج صاحب گهر ڏي هليو. صبح جو ٽيم آ. جج صاحب جي گهر واري ناشتو پئي لڳائي. روندي پئي اچي. جيڏي پڇا پيو ڪري ڇا جي ڪري پئي روئين؟ ڪري روئي ٿي چي، الله جا ٻانها ٻڌاء ته رات جيل ۾ ڪير آيو آ؟ جي رات جيل ۾ ڪهڙو قيدي آيو آ، ڪهڙي ڏوهه ۾ آيو؟ جج به سيد هو، گهر واري به سيدياڻي هيس. توجه آهي؟ جج صاحب ٿو پڇا ڪري، تنهنجو قيدين ۾ ڇا؟ ڪئين قيدي آيا جيل ۾ ڪئين ويا؟ هي جيڪو رات قيدي جيل ۾ آيو آ، ڪير آ؟ ڪهڙي ڏوهه ۾ آيو آ؟ جي صاحب جنهن ذات جو شر آ، حاجي ماڻڪ ان جو نالو آ، ڪرونڊي جي علائقي جو آ، قاديانيء کي قتل ڪرڻ جي ڏوهه ۾ آيو آ، ڇا جي ڪري پڇا پئي ڪري، روئي ٿي چئي، خدا جو قسم آ، رات مون کي ننڊ ۾ نانا رسول الله جي زيارت ٿي آ. اڃا وڏي آواز سان ٻئي هٿ کڻي چيو سبحان الله. توجه آهي، رات مون کي خواب ۾ نانا رسول الله جي زيارت ٿي وئي آ، امان تنهنجي گهر واري جي قيد ۾ منهنجو ٻچو ماڻڪو آيو ٿي، امان جيترو وقت ماڻڪو جيل ۾ هجي، امان ماني تنهنجي گهران وڃي، ميوا تنهنجي گهران وڃي، خدا جو قسم آ حاجي ماڻڪ جيترو وقت جيل ۾ هو ماني جن صاحب جي گهران ويندي هيس. هڪڙي دفعي جج صاحب ملڻ آيس حاجي مالڪ شر سان ته حاجي صاحب نماز پيو پڙهي. سلام ورائين چهرو ائين پيو ٻري جيئن چوڏهين جو چنڊ ٻري. عاشق رسولن جا چهرا حبدار صحابه جا چهرا حبدار اهل بيت جا چهرا جو ٻرندا. اڃا وڏي آواز ۾. جج صاحب ڀاڪر پائي مليو، حاجي صاحب توهان مون کي سڃاتو؟ نه سائين، اهو جج آهيان جنهن اوهان کي سزا ٻڌائي هئي. حاجي صاحب مان توهان سان پاڻ ملڻ آيو آهيان، مان سيد آهيان، اوهان جي خلاف ڪوئي گواهه ڪونهي. اوهان جي خلاف ڪوئي شاهد ڪونهي، قانوني ڪم آ، سڀاڻ اوهان جي ڪورٽ ۾ پيشي آ، اوهان ڀري عدالت ۾ ڦري وڃو ته قادياني کي توهان قتل نه ڪيو آ، آئون سيد واعدو ٿو ڪيان، سڀاڻ توهان کي باعزت رها ڪندس، باعزت بري ڪندم. حاجي صاحب جي صاحب ڏي نهاري جلال ۾ آيو، جي صاحب! ڇو چوان ته قادياني کي مان قتل نه ڪيو آ، رب محمد جو قسم آ، صرف زور جي مالڪ جو هوندو ته به چوندس ته محمد جي دشمن کي مان قتل ڪيو. تڪبير تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تڪبير. ٻئي ته کڻي چئو سبحان الله. اڃا به بلند آواز. اڄ انهي نبي جو ذڪر ٿو هلي هن نهار مون ڏي جيڪو رحمت للعالمين نبي. اڃا وڏي آواز ۾. تڏهن الله جو قرآن کول قرآن ڇا ٿو فرمائي؟ قرآن فرمائي ٿو وما ارسلناک الا رحمت للعالمين. ٻئي ته کڻي چئو سبحان الله. ابا ني لائوڊ کان ٿورو پري ٿي اڃا وڏي آواز سان چئو سبحان الله. قرآن جا ديوانا ٻئي ته کڻي چئو سبحان الله. ڪنهن جا ته الله جي قرآن مجيد ۾ پنهنجي حبيب جي هيئن به تعريف ڪئي آ. قرآن فرمائي ٿو ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. ٻئي ته کڻي چئو سبحان الله. توجه آهي؟ اڃا به وڏي آواز سان چئو سبحان الله. الله اڪبر. حاجي صاحب جن صاحب کي چئي ڇو چوان ته قادياني کي مان قتل نه ڪيو آ، رب محمد جو قسم آ ماڻڪ شھر جو سر ساري تي هوندو ته به چوندم ته نبي جي گستاخ کي مان قتل ڪيو آ. جن صاحب ڇا پيو ڪري سائين؟ اوهان کي زندگي پياري ڪونهي؟ حاجي ماڻڪ روئي پيو. چي جن سان الله جو قسم ٿو کڻان تنهنجي جيل جي اندر قيد خاني ۾ اهڙي رات نه گذري آ جنهن رات ۾ مون کي رحمت واري نبي جو ديدار نه ٿيو هجي. وڏي آواز سان چيو سبحان الله. او خدا جو قسم انهن جوانن جا ٿورا اٿو. انهن جا احسان اٿو. انهن جي نقش قدم تي هلي ڏيکاريو. هاڻي توهان هٿيار نٿا کڻو. فوج آهي. اسين توهان کان هٿيار ڪونه ٿا کڻايون. ڏنڊا توهان کان ڪونه ٿا هڻايون. اوٺا ٿا هڻايون. فوج آهي. چئو ڇا ٿا هڻايون؟ اوٺا. هينئر ملڪ آهي اوٺي ڇا پئي. اهڙا اسان کي ڪنڌ ۾ لڳا، فوج آهي نه ڪونهي، ڄٽ ڄٽ حڪمران ڪنڌ ۾ لڳو. الله حڪومت ڪري ته عمر ڪري. اڃا وڏي آواز سان. حڪومت ڪري ته مولا علي ڪري. مولا علي جا مريد ٻئي ته ڪري جو سبحان الله. ۽ مان شڪارپور وارن کي امن ۽ محبت جو پيغام ٿو ڏيان. مان شڪارپور وارن کي امن ۽ محبت جو پيغام ٿو ڏيان. هي قرآن مجيد منهنجي سيني سان آهي. غلط فهمي جو شڪار نه ٿيو ته هي جمعيت علماء اسلام وارا ديوبندي جماعت وارا علي جي تعريف ناهن ڪندا. مان ٿو چوان جيڪو علي کي نٿو مڃي ڪافر آهي. چئو وڏي آواز سان جيڪو علي کي نٿو مڃي وڏي آواز سان ڳالهاء ڪافر آ. اسين ڪلهه به حبدار حيدر جا اسين اڄ به حبدار حيدر جا. وڏي آواز سان چيو سبحان الله. بلند آواز علي سنگ مريد ٻئي ٿا ڪن چيو سبحان الله. حڪومت ڪري ته عمر ڪري حڪومت ڪري ته حيدر ڪري. اڃا وڏي آواز. اسان سان نفرت نه ڪري ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. علي جا عاشق ٻئي ٿا ڪن چيو سبحان الله. اڃا به وڏي آواز. اڄ خدا جو قسم رنگجي ويا هجا. هاڻي ته هيڪاري رنگجي ويا. ماء ماشاء الله وري سائين مولانا عبدالغفور ڀٽو صاحب به آيو اٿو وڏي آواز سان چيو سبحان الله بلند آواز. اسان سان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. وڏي آواز سان چيو سبحان ۽ خوش نصيب هو جو ڀري ڏياري منهنجي مدرسه دارالعلوم حبيبيه جي مدرسي جي اندر هن ساجياني جلسي ۾ عالم به بزرگ به سڀئي آيل اٿو. وڏي آواز سان چيو سبحان الله. چيو انشاء الله سائين عبيدالله صاحب سان ساٿ سلامت رهندو انشاء الله تعاون به رهندو هي حق جا عالم انشاء الله جنهن ميدان تي اوهان اسان کي گهرائيندا سر سان ڪفن ٻڌي انشاء الله ميدان جا مرد ٿي ميدان ڪنداسين. اڃا وڏي آواز سان الله اڪبر هڪڙي عورت اسيمبلي جي اندر اٿي لفظي چماٽ ٿي هڻي ته توهان حڪومت مان ڇا ڄاڻو حڪومت ڪري ته عمر ڪري. 22.5 لک مربع ميل جو حڪمران هو امير عمر، اٺ نو ملڪ اسان جا هي ملا ته به عمر جي حڪومت پوري نه ٿئي پر عدل ڇا هو؟ خدا جو قسم عمر جي خلافت ۾، عمر جي هرمولي عدالت ۾، عمر جي دور ۾ شينهن ۽ هرمولي شينهن ۽ ٻڪري، بگهڙ ۽ ٻڪري گڏ چرندي نظر ايندا. اڃا وڏي آواز سان چيو سبحان الله توجه آهي عمر عمر هو. اڃا وڏي آواز ۾. رات جو وقت هو. عمر مديني جي گهٽيء جو پهرو پيو ڏي. يمن جي پاسي کان اٺ ظاهر ٿيو. اٺ تي ڪو سوار آ. عمر لڪي لڪي اٺ جي مار مان ورتو. متان ڪو جاسوس هجي. اٺ تي سوار مرد نه هو، مائي هئي. پردي ۾ هئي. تڏهن رڙ ڪري ٿي چئي، يا عمر مري ويو يا عمر تون پاڻ آهين. وڏي آواز سان يا عمر مري ويو يا عمر تون پاڻ آهين. توجه آهي ڀاء. هيڏي هر مڙي پڇاڙي عمر ٿي امير عمر جي. هيڏي هر مڙي پڇاڙي پوء ڪنن کان ٻڌڻ جهڪو ٿيو. عمر جي ڀر ۾ ويهي رسول الله جي غلامن چيو عمر! عدل جي باري ۾ ڇا ٿو چوين؟ انصاف جي باري ۾ ڇا ٿو چوين؟ ابا ٿورو ڏاڍي ڳالهاء ته آئون ٻڌان. عمر عدالت سخا هري ڏيهار مڙي عدالت جي باري ۾ ڇا ٿو چوين؟ عدل جي باري ۾ ڇا ٿو چوين؟ صحابي ٿا چون ته عمر پڇاڙي ۾ جوانيء جو جوهر پيو ڏيکاري، اعلان ڪري پيو چوي، آئون پوڙهو آهيان، منهنجو انصاف پوڙهو ناهي، اڄ به آئون عمر دعويٰ ٿو ڪيان، ڪنواري نياڻيء کي سون جو کارو مٿي تي رکي، مديني کان يمن جي شهر جو سفر ڪري، ماڻهو ته پنهنجي جاء تي ڪتو جانور نياڻي ۾ اک کڻي نهاري عمر عهدي تان استعيفا ڏئي. توجه آهي جي ڪونهي؟ وڏي آواز سان چئو سبحان الله. توجه آهي؟ هي شاگرد چوندا ته ملا هلي مسجدون سنڀاليو، هلي محراب ۽ مصلي سنڀاليو، هلي ختما ۽ تو توجه آهي جي ڪونهي؟ خدا جو قسم جي اقتدار مان عالم نڪري وڃن نه او ڪچا کاڄي ويندؤ، عزتن ۽ غيرتن جا جنازا نڪري ويندؤ. اي عالم آهيو جيڪي توهان جي لڄون رکي ويٺا آهن، لڄون بچائي وٺندؤ. اي عالم آهيو. وڏي آواز سان. ۽ ٻيو ته اسان عالمن کان سواء هلي به ڪونه سگهندؤ. هلي به ڪونه سگهندؤ. هر ميدان تي اسان اوهان سان وفا ڪئي آهي، پر هر ميدان تي اسان سان تو به بيوفائي ڪئي. توجه آهي يا ڪونهي؟ صبح جو ٽيم ٿيندو نه اسان ڏي ايندا مدد ٿيندي. سائين توهان جي دعا سان مولوي عبيد صبح جو ٽيم ٿيندو نه سائين توهان جي دعا سان رات جا هئا ڪنهن وٽ کڻي آيا ڀائي صاحب آذان ڏيو آذان ڏيڻ وارو ڪير سڄي ڪن ۾ فجر جا آذان کٻي ۾ تڪبير ڏيڻ وارو ڪير آذان ڪنهن ڏني نالو ڪنهن رکيو ڳالهائي مون سان چو عالم جنهن کي ووٽ ڏنا اٿو انهن کان آذان رکرائي ڏيندؤ به ڪڪڙ واري ٻانگ. جائز ڪونهي. اها ڳالهه ڪري مان سائين کي ٿو جائز. آذان ڏيڻ وارو ڪير؟ نالي رکڻ وارو ڪير؟ 8 ڏينهن گذريا ته وري آيو. سائين توهان کي ياد آ توهان جي دعا سان ڇورو ڄائو هو. هاڻ ڇوري مان سان لوهه ٿي آ. ڄائو دعا سان نالو رکيو ٿي هاڻ ته پنهنجن ڇڏ سان. ڪڏهن توهان جي دعا سان ڄائو. سڄي رات ننڊ ۾ ڇرڪ ٿو ڀري. تنهنجو منهن ڏسندو هونئن ئي ڇرڪ ڀريندو. ڦيڻا رکڻ وارو ڪير؟ وڏي آواز سان چيو، مولوي. آذان ڏيڻ وارو ڪير؟ وڏي آواز سان ڳالهايو، مولوي. تڪبير ڏيڻ وارو ڪير؟ مولوي. ڦيڻا رکڻ وارو ڪير؟ مولوي. ڪجهه ٽيم گذريو، وري اسان ڏي ايندا، سائين توهان کي ياد آ ڇوڪرو مون کي ڄائو. پوء ڇا ڪيون؟ سائين ماشاءالله جوان ٿي ويو آ، نڪاح پڙهايو. اي مولوي هر ميدان تي مولوي توسي. اي مهر نيار مڙي هر ميدان تي مولوي توسان وفا ڪئي. وري پيا آهيون نڪاح پڙهائڻ، اسان کي گهوٽ ٿا ڪج تڏي تي ويهاريو اٿن، اتي وري جيڪي رول رول ماڻهو چنڊا چنڊا بيتين پاري ٿا پيا چون ته خدا جو قسم هنن کي دعوت ئي ڪانهي. گهوٽي تان به چون پيا ته اسين هن کي سڃاڻون ئي ڪونه. وري اسان تي ٽوڪون. ملا نڪاح پڪو پڙهجان. تنهنجو ٿا ڪچو نڪاح پڙهيو هجي پادر جي پير ۾. توجه آهي ڪونهي؟ نڪاح پڙهائڻ وارو. چئو ڏاڍي. مولوي نڪاح پڙهايوس رنڀ جهڙو منهن ڪري منهنجا بچي. سئو رپيا ۽ سئو رپيا اهو ڏنو اٿن قاعدي ته مين ٽوپي آهي ڪي قيامت تائين منهنجي پيء کان به پئسا ڪونه لڳندا چئو توجه آهي يا ڪونهي هاڻ اهڙو سئو رپيا مليو نه ڪو ٿا گاڏيء وارا وٺن توجه آهي نه ڪو تيل وارا وٺن پر صبر ڪري سئو رپيا رکياسين مري وياسين ڪفن مان ڪم پئسا سئو رپيا نڪري آيا. توجه آهي يا ڪونهي؟ سئو رپيا ڏئي سڄي راڄ ۾ خواهه ابا ملا پئسا ٿا وٺن نڪاح پڙهائڻ جا. سڄي ملڪ ۾ سائين خواهه ملا پئسا ٿا وٺن بابا نڪاح پڙهائڻ جا. توجه آهي يا ڪونهي؟ الله اڪبر. 8 ڏينهن گذريا ته وري ساڳيو گهوٽ. سائين ڪهڙو نڪاح پڙهي مائي ته ويهي ڪونه ٿي. سئو وارو نڪاح اهڙو ٿيندو. جي انهيء مائيء جو وري اسان وٽ آيو گوليون پئي لڳي. سائين ڏي خبر تعويذ لکندو ۽ هڪ ٽڪ سائين لک لڳا ته به لاهيندس. توجه آهي ڏيئو جي سڌو پهرين ٿي آ ته هي ڏينهن ڏسي ڪونه. توجه آهي جي ڪونهي. هي نهار مڙي هاء مولوي آزار ڏيڻ وارو مولوي توجه توجه آهي تڪبير ڏيڻ وارو مولوي ڦيڻا رکڻ وارو مولوي نڪاح پڙهڻ وارو مولوي. هر ميدان تي عالم توسان وفا ڪئي آ. توجه آهي وا. هي نهار مڙي وري عزيز قريب مري وڃي. سائين ڏاڏو ويچارو ويو رات پيالو ڪري. تر ڏيڻ وارو مولوي ۽ خدا جو قسم ڏاڏي کي وهنجارڻ وياسين ڏاڏو وهنجارڻو ڪونهي سان پاڏو وهنجارڻو آ. جهڙو ڄائو هو تهڙو رکيو. توجه آهي جي ڪونهي؟ الله اڪبر غسل ڏيڻ وارو مولوي، جنازو پڙهائڻ وارو مولوي، توجه آهي؟ توسان گڏ قبرستان تي هلڻ وارو مولوي، تنهنجي ڏاڏي جي لاء ٽي ڏينهن تڏي تي او مدرسي جا طالب وٺي قرآن پڙهڻ وارو مولوي. خيرات وري ڏاڏي جي، جيڪي وي آء پي ماڻهو آپ ئي در ويٺو. ياسر آ the سڏائي ٿو. اڙي ته ياسر سڏ ڪرڻ آيو. ڪن آلو جيڪي هن ٻوڏ ۾ جيڪب آباد کان لڙي آيا. حجام جي ديڳ چاڙهي زندگي ۾ پهريون دفعو ديڳ چاڙهي. گيهه پوٺن کان پيو ڪري. اهڙي ديڳ ٺوڪيون اسان جي ڪنڌ ۾. توجه آهي ته اهڙي خيرات سان جي توارو ڏاڏو جنت پهتو ته مان به توکي سلام ڪندس. توجه آهي جي ڪونهي؟ اڄ عالمن کي ٻڌايو ته انشاء الله زندگي جي پڇاڙي گهڙي تائين اسان جو ساٿ عالمن سان رهندو. سڀني کي آزمايو اٿو، سڀني کي آزمايو اٿو، هڪڙو دفعو منهنجي عالمن کي آزمائي ڏسو. هڪڙو دفعو اسان هر ميدان تي توسان ثابت قدم رهيا آهيون، هاڻي هڪڙي ميدان تي تون به اسان سان ثابت قدم رهه. چيو انشاء الله مرڻ به جميع سان جيئڻ به جميع سان. اڃا وڏي آواز ۾. چيو انشاء الله زندگي جي هر موڙ تي علماء جو ساٿ ڏينداسين. جي علماء هينئر علماء فخر سان ڪنڌ کنيو پيا هجن، انشاء الله اسان عالمن جي ڏاڏي کي ڪرڻ نه ڏينداسين. ابا ڏيندؤ عالمن جو ساٿ، ڏيندؤ نه بزرگن جو ساٿ، جيئن ويٺا هئو ايئن ويٺا هجو، انشاء الله حضرت مولانا سيد عبدالغفور ڀٽو صاحب به آيو آ، سائين توهان کي اعلان ڪندو، جيئن ويٺا هئو بس ايئن ويٺا هجو.